وقت ساݙا وݙا دشمن ہے۔ شیطان ہر وقت تاڑ اچ ہے، کیڑھلے موقع تے میں اے دھوکا ݙے سڳداں۔ عام خالص جیڑھے پکے تکڑے آدمی، بڑا پکا نمازی، عبادت گزار۔ شیعہ عورت پردہ کتنا کر سڳدی ہے، کتنا کرݨا چاہیدا ہے سئیں؟ پردہ کرے، اے جیڑھی حد وضو دی کریندے پئے، اے جا ننگی کر سڳدی، اے اتنے تک پرتی آ، پئے ننگے رہ سڳدن، اے اتنے تک پئے ننگے رہ سڳدن۔ لیکن بہتر ہے، واقعی بہتر ہے، پتلیاں پتلیاں جراباں ہوون، جیڑھا سجدہ جو کریسی، اے تلیاں بالکل ٻاہر آ ویسن۔ چہرہ ننگا کر سڳیندے؟ چہرہ ننگا ہوندے، ننگا ہوسی، صحیح ہوسی۔ حج دے موقع تے تاں واجب ہے۔ حج دے موقع تے عورت نقاب نہیں کر سڳدی، پتلا پتلا کپڑا ہوئے، او نہیں کر سڳدی۔ اے جا، اتنی وضو والی جا بالکل ننگی رکھے حج دے موقع تے۔ باقی البتہ علماء اچ، مجتہدیں وچ او فرمیندن کہ نہیں، اتے کپڑا ہووݨا چاہیدے، پتلا جیہا کپڑا ہووے، نقاب ہووے پیا۔ کئی ایں فرمیندن، کئی، چونکہ اے ساری فقہ ساݙے تے جو کہ ݙاڈھی اوکھی تھی کے پہنچی ہے۔ دشمن نے کتاباں تے کتاباں چا کے جیڑھے یا سمندری سڑکاں تے نا یا اکٹھا کر کے مالکاں دے سامݨے، کتاب والے دے سامݨے اڳ لا ݙتے نے۔ شیخ طوسی علیہ الرحمہ، اے بغداد اچ رہندے ہن۔ پہلے بغداد بہت بڑا علمی مرکز ہے، سارے نجف اشرف۔ او قرآن دی جیڑھی سئیں آیت ہے بھئی، اللہ آکھے بھئی جیلے گھروں ٻاہر نکلو تے اڳوں گھونگھٹ کر تے اوڑھنیاں اوڑھ لڳاؤ۔ میں عرض کردا، میں بعض اوقات، سمجھݨ والی ڳالھ ہوندی ہے۔ میرے عزیز بھائیو، جیڑھا قرآن پاک ہوندے، اوندے وچ ہک ہوندے امر، ہک ہوندے ماضی، ہک ہوندے مضارع۔ ماضی چھوڑ ݙیو، مضارع چھوڑ ݙیو، امر، جیویں اذا قضیت الصلاۃ، قضیت الصلاۃ فانتشروا، اے امر دا صیغہ ہے۔ اذا نودی للصلاۃ فاسعوا الی ذکر اللہ، اے فاسعوا ہووے یا فانتشروا، اے امر دے صیغے ہن۔ امر دا معنی حکم تھیوݨا۔ ہاں، استاد شاگرد کوں پیا آہدے، وݙا بھرا چھوٹے کوں پیا آہدے، پیو پتر کوں پیا آہدے، پیو دھی کوں پیا آہدے، پترو اے کم کرݨے۔ او گویا بزرگ چھوٹے کوں حکم ݙیندا پئے۔ تاں ہر او مقام جتھاں حکم چلدا پیا ہووے، او امر واجبی بݨ ویسی۔ ہک اے کہ پیو پتر کوں آہدے بھئی، آ پترو اے کم کرݨے نے، آ جیڑھے نا کر سڳو تاں جیڑھے۔ او انہاں آپ تھوڑی جی ڈھل ݙتی ہے۔ ہݨ ایں مقام تے ہے امر دا صیغہ، اے کرݨے ہے امر، لیکن او واجب نہیں، او مستحب بݨدے۔ تو قرآن پاک وچ ہݨ جمعے دا مسئلہ آ ڳئے کہ اذا نودی للصلاۃ، یعنی یوم الجمعہ، جمعے دی اذان ملے تاں سارے کم چھوڑ ݙیو، فاسعوا، دوڑ کے آؤ نماز جمعہ دی خاطر۔ اے فاسعوا امر دا صیغہ ہے۔ باقی اساں ہݨ دوڑ لا ݙیوں، جیڑھے ہے نا، 14 وٹ کے بھڄ پئوں۔ مراد ہے کہ یعنی کوشش کرو تساں ہݨ سارے کاروبار، پتہ لڳدے امر دا صیغہ ایں مقام تے واجبی نے۔ یا او بنی اسرائیل کوں حکم پیا تھیندے، اے بند، اللہ حکم پیا فرمائے۔ کیا فرمیندے؟ کونوا قردۃ۔ اللہ پیا فرمیندے بنی اسرائیل کوں، اے خبیثو، بندر ہو ونڄو، باندر ہو ونڄو۔ اللہ غصے تے انہاں کوں فرمیندے، تساں باندر ہو ونڄو، خبیثو۔ اے امر دا صیغہ۔ کیا ہݨ بندر ہووݨا انسان دے اپݨے وس اچ ہے؟ توڑے غصے نال اللہ فرمیندا پئے، اے واجب ہے؟ نہ، واجب کوئی نہیں، اوندے وس ہی کوئی نہیں اپݨا۔ تو پتہ لڳدے امر دے معنی ڈھیر سارے، 25 معنی ہن پئے۔ او ہݨ 25 معنی۔